السلام عليكم daawadayaash quruux badan ee ku taxan barnaamijkeena ha hadiyad oo maalinkii 27aad ahna maalinkii 27aad ee bisha barakeysan soo qaad waxaan tagi doonaa jidka wadnaha ilaa iyo kaaraan ilaa iyo degmada hodan inta u dhaxayso balaan aragno hadii maanta dadka halkaas ku sugan ay nasiibku u yeesh barnaamijkeena ka qayb qaataan abaalmarimaha sida u kala qaataan iyo sida u kala guuleystaan waxaan rajaynayaa inaad ka faa'iidaysataan aqoonta iyo cilmiga uu barnaamijka wado inta kalena aad entertainment ahaan u daawataan waxaan idin leeyahay daawasho wacan oo ka faa'iidaysi wacan hadii magacaaga iyo sida aragto iyo xayaad market waxaad kasoo doontaa aan wandaahay aan xayaad market waxaan kasoo doontaa shoobin iyo saamu arko hadiyad waayo markasta meesha ina ka adeegteen barnaamijka kusoo dirteen barnaamijkan aad iyo ugu wacan oo fiican yahay laakiin sadad ima weesheen oo degmooyinka kala ku wareegteen anuu caasra weeba ka cabsadaa suuqa xoolaha waayo dhalinyarta jirta way ka cabsadaan suuqa xoolaha laakiin sadad ima weesheen tookada dambana ina kaala wareegayo barnaamijka nana la wareegay waaba qaadanaa barnaamijka ma sii joogi doontid dadka subaxoonaa yaro insha Allah way maareynaa tukral waa tahay daawadayaal maanta u jeedan hadiyadaha waxaa ka mid ah qasaaladan walle ninkay u gacan gasho waxa waaye baaf dhaqo iyo waxas waa uu ka nasan doonaa baashan dharka intaad iskaga ridato ku dhaqayso ku qalajinayso cidina sub yeelan doonto aan wana aragno daawasho wacan وسعد ونكسة السلام عليكم daawadayaasha quruuxda badan ee barnaamijka hadii ku taxan waxaanu ku sugannaa waa iskuul guday degmada kaaraan waxaanu
بقمن دونا وكودا فرن دونا برامج كنا هو هديت قبتي سمانتا اه مالك يلا باتن تدوات ابيش بركتنا سنقاد احنا مالك يلا بيت تدواتنا برامج كنا هو هديت والله هدي رير كارانا برامج كا ان اوكي ان هديدي سريبن دونا نهدي كلا لسعدونا اكسن ودوا شوعان. السلام عليكم رمضان مبارك مقع عكسا برامج كاركتي. عليكم السلام ورحمة الله مقعي وعبد السلام عم علي يوغتك مقع كاران سلام برامج اكبر يسيد دو نسيب انا بركا قب ستة سواش كو جرتا الويتين دو انا نمبر دو نسيب كو كو الى تدبا كو الى تدبا حق ابسا شن شن وحا كو حسن وحا شاكتا شن تا صورة دو ايو سهور دكتا قرآن كريم اخراكو قول هو الله انت وقوع لك تا رمضان مبارك مقع عكسها برامج كارك عليكم السلام برامج كاد يا ذو إلو ناكسين حي برامج كارك رسوان نسيب أنا بركة عقب ستة سواش كو جرتال قويدين دو أنا برينس كي نصارا وكو إلا يتطبع أنا بركة نسيب كو كو حاشك تا صورة ده حامي مياش الله يقانو صورة دو أغسور دكت صورة دو أغسور دكت عزين قاف أنت بلسات هلا الجهة تحت السلام عليكم رمضان مبارك مقع عكسها برامج كارك عليكم السلام ورحمة الله وبركاته ومقعي عبد الله أحمد موسى أكا برامج أكو رسوان نسيب أنا بركة قبل ستة سؤال شكو جرتال قويدين دو أنا نمبر مسكين وصارا وأكو إلا تدو أنا بركة نسيب كايا كويتون كو إلا تدو ميا أوكي و 8 نمبر 8 كو إلا تدو أوكي سيكس سيكس عاشك تا لحظة صورة ذات لو مقع داري وطا مقع عيد النبي لحظة صورة ذات لو ما قاعد داري النبي هذا لحظة صورة لو دار لو ما قاعد داري النبي هذا ما هو وقت ما قاعد يونس يوسف هود لحظة صورة ما هو مريم ما أفرأي سامو يا لقمان ياسين ما سنتا برسمات هل يلين جواب تسحدة وما سنتا برسمات هل يلين جواب تسحدة برامج كارك عليكم السلام بقعي وعماد محمد دافو برنامج كما حوارك برنامج في عن وحلق فايدة نمبر هذا نسيبك وكو إلا يتدوى نمبر نسيبك يا نمبر كو waxa ku xusan suuradaha xamiimiyasha loo yaqaan suuradu ugu soo hordagtay suuratul ghafir inta jala suuratul ghafir waa taa taa dalka qabqato jawaabta ku bixiyo waa mid sax ah oo suuratul ghafir suurada xamiimiyasha suuradu ugu soo hordagtay waxaan leeyahay almarinta ugu talka shaxaad markaa barnaamij kitaab galnaysa waa taa taa dal madamka qabqato waa la jab saxda xulay almarinta ugu talka shaxaad markaa barnaamij kitaab galnaysa sambaliya bulana السلام عليكم رمضان مبارك مقع عكسها برامج كارك السلام عليكم السلام ورحمة الله مقعي وعبد الله عدو كوري برامج كوري سوى نسيب أنا مبارك أخو ستة عشر كوري سالك وتي طار أنا مبارك مسكين أسارا أنا مبارك لبا إلا يتدابا أنا مبارك نسيب كايا مبارك لح مبارك لح وعكو حسن حشك تال لح صورة دوت اللو مقع داري أما لح مقع عيد نبيد لح صورة دوت بسم الله هذا أسكد دي وصورة يوسف يونس نوح سورة إبراهيم سورة إبراهيم إلهكم الدولة ما قصورة ذا يقاسة؟ يونس يوسف هود يونس يوسف نوح إبراهيم
فوق. يسألون يسألون المجر الثانية يونس يوسف هود شن متى إيه سورة المريم أو كافي ما سنت بس ما ده لين جاب صح ده سكتك كيف ده لين دان بارك ما قاعد سبرم شكرك وعليكم السلام مقعي وعبد الله عبد الرحمن موسى دقن تم دق ماذا كاران رامت كورس أنا سيف أنا بركة خمسة تسعة كود جرت لو جدين تونا نمبر المسكين نصار وأنا نمبر الله ولا تدا وأنا بركة نسيف كاران أفر ها أفر وحاشك تا أفر معدن القرآن كريم كل شيء أفر معدن القرآن كل شيء برقضة والله ما هاي السلام عليكم رمضان مبارك ما قاعد سبرام مي عيوة كل سنة أبوكر محمد دقن دق ماذا بونديري مر رمضان على سكودي هنا نلكل ما برنامجك بس نسيب دروا نلكل ما تنسيب أيها هنا نلكل مو مدام ما أنت لكل أنت محافل نساء عافينا أقول نمبر هذا مسك نصار وأنا نمبر الله إلا تدوى نمبر كنسب تدوى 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 حكوا حسوا حاشك تاع قال كعيو يا حمر أنت كيلومتر قال كعيو يا حمر كم بخلو كيلومتر مية كم بخلو كيلومتر بس أنت بالسؤال هذا الجواب تحت السلام عليكم رمضان بارك ما قاعد تبرمج كو عليكم السلام مقعد بس عمر سلام الدين وأنا كبر حسنا بنا ما شاء الله ramta kowre soo nasiib aan barka qabsi si aad ku jirtaa lagu weydiin doonaa number miskiina saar waan number 2 ila ay tahay number kan sibka aya number 2 ma sha Allah number 2 waxa ku xusaa waxa sheegtaa nabiga labaad ee ugu badan magaciisa quraanka lagu xusta nabi yusuf alayhi salaam ma sunta barsmada halin jawab saxda taa ibraahim ku aragtid alaykum salaam magaciigu ilaas maxaa maxaa saade ramshka hada hada ugu faraxsanahay yes ramta kowre soo nasiib aan barka qabsi si aad ku jirtaa lagu weydiin doonaa number miskiina saar waan number 2 ila ay tahay number kan sibka aya نمبر لح أكو صح شكت لح صورة ذات أو له مقعيد النبي هذا أما لح صورة ذات أما مقعيد النبي هذا لح صورة ذات أو مقعيد النبي هذا أو كم بلاد هود يوسف يوسف يونس هود إبراهيم محمد النوح هذا دعوة ذلك قبضة جابتك بحيوة متسحة وسورة هود سورة يوسف سورة إبراهيم سورة يونس سورة محمد سورة النوح لحظة سورة ذات رحم الله والمرين توقيت لك الشيء حياة ماركت وبرامج كتاب قلنا سامبلة كلنا هذا دعوة ذلك مدامك قبضة ولا اللي جابت سحة وحلية والمرين توقيت لك الشيء حياة ماركت سامبلة كلنا السلام عليكم رمضان مبارك بقى عاكسة برامج كاركتت ما شاء الله فوق رحسن ما دام عيدنا وسلم رمضان كورس وانا سيب انا بركه قبل سياش كجرت على الودين دانا نمبر مسكينه صار انا نمبر 2 الى تدو انا نمبر كل حد وكم غير حاودي نمبر 3 نمبر 3 نمبر 3 وعاشك تاع برعه يا حمر انت كيلومتر اس كجرا حمر اي برعه ما سجرا الى يا سدح سدح كنا سدح كلون سدح كنا كيلومتر هذا ما سنت بالسماد هلل جبت هذا اوكي السلام عليكم رمضان مبارك ما قاعد سابرام شكرا عليكم السلام ورحمه الله وبركاته مقعي عبد الله حسن برامج كاد هذا اوريدي هاي مده دير هذه هاي برامج كوري سيتو انا سيب انا نمبر كاب سيتو اش كنت جبت لك ودين نمبر مسكين صار انا نمبر 2 الا اي تدو نمبر كل حد وكم غيع نمبر 4 نمبر 4 افرت معدن اي قران كلو شيغ افرت معدن اي قران كلو شيغ دوينا ودياتاس ما سنت اسكتك waxaa daawad yar loo leeyahay inuu ku dhigna barnaamijkan oo hadiyad hadda waxaan ku soconahay waa Sinai balka qayb qaataa xiga barnaamijkeena aan mikrofoonka u ciyaar magaciisa barnaamijka aragtay magacay waa Cabdullaah Abdiciis Hassan barnaamijkan ayaa soo dhaweeyna aad iyo aad aan u arkaa oo hadiyad oo xayaad maakiday taabgelinayso ma sha Allah waan soo dhaweeyna hada ma sa taa ka wareysito aan nasiib aan barka qabsato soo aad ku jirtaa lagu weydiin doonaa aan barad miskiina saaran aan number 2 ilaa hadda nambarka 7 oo nambarka 6 ka maqan yahay نمبر كم خنيشه؟ لح اوكي كو 5 فان قادنا
لما كشنا عبد البرامج إن شاء الله. شنو حكوا السنة عشاك تشنت صورات أو صور تكت القرآن الكريم. شنت صورات تكت القرآن الكريم. ما قلت لنا صورات و شنت صورات القرآن أو صور دقت و صورة اقرأ سورة فاتحة سورة الإخلاص سورة الناس يا سورة المسد ما سنت أبو السواد اللي نجيب صح ده السلام عليكم رمضان مبارك معك عسبر مش بارك عليكم السلام ورحمة الله وبركاته محمد حسين اللي ها ما شاء الله وكسره محمد برامج يا كوري سيد وانا سيب وانا بركة قبسة سواش كجرت على قوتين ده أنا برمج مسكين أسعارا وأنا بر الله إلا يتدبوا أنا بركة لحد وكم غني نمبر لبا إلا يتضو نمبر شن نمبر شن حاشك تعشان صورة ذات أو صورة دكتور قرآن كريم شن صورة ذات أو شن صورة ذات أو صورة دكتور قرآن مو كفاية من شن صورة ذات أو شن صورة ذات أو صورة دكتور قرآن كريم شن صورة ذات أو قرآن أو صورة دكتور إخروها إخرو نحاك لاتو كاف نحاك لاتو قل ولا كل إنك استأسك خصصي لابو فاتحو سدح من انزل هاي الله حبايد منو هل كريت هذا قياس ان شاء الله نعم ما سنت بس ما ده اللي جاوبت صح ده اوكي السلام عليكم رمضان مبارك مقعد برامج كارك وعليكم السلام برامج مقعد والليوان ليوان علي حسين أو دكان تقول بون ليري برامج كحوار كاسي وناسن واركا استن تي في هذا وما استن برامج شاكور يسد وأنا سيب أنا بركة قبستي سؤالش كوجه تعلق ودين ده أنا برامج كنا سارن أنا برلبا إلا يتطوى أنا بركة لحد كم قيع أوكي وحق قبسنا أنا برلبا قبسنا برلبا حق حسن واحد شكت عن نبي جل بعد مقعد يس أنت وقبة من القرآن كريم كله حس نبي جل بعد والله أرتوا واحد بس كده واسكده واقف كم هذا معناه جوشة حدان اسكده والنبي موسى ما سمعت قبل سمعت هلا الجواب تحده كم رمضان بارك ما قاعد سبر أمس قارك بسم الله ما قاعد وذكري ساق أحمد سان كمان كلهم هون واقف كاتي برنامج كان هذا نحن رجينا إن حاجة نسيب كي عن هلا له كيها رمهش ها نمبر هذا نسيب كان نمبر لو إلى تدوب نمبر كنسيب كا عا نمبر ش نمبر لو إلى له نمبر نمبر شن نمبر شن حكوا حسن حشك تعشان تصور ذات أو صور دكت القرآن الكريم شن تصور ذات أو هرس صور دكت صور تل صور تل إقرأ أم صور تل علق صور تل علق صور تل مدثر صور تل مزنبل صور تل مزنبل صور تل صور تل مزنبل صور تل فلق يا ناس يا ناس ما سمعت بس ما ده اللي جاوبت صح ده السلام عليكم رمضان مبارك معك عسى برامج كاركتيت عليك السلام معي يا ياس عبد الله اهدي يا سبع انا برامج ساكور سان سبع انا بركه قبل ساش كجرت على ودين دون انا برامج مسكين نو ساره انا برلو الى تدوا او نمبر كل حد كم قيا نمبر سبع نمبر لو الى انا بتو ما قسنا شن عاشك تا شن صورات اي سو هر دكت القران الكريم اقرا دور يوتين يا ضحى ما سنت قبل سواد اللي جاوبت صح ده السلام عليكم رمضان مبارك معك عسى برامج كاركتي وعليكم السلام ورحمه الله وبركاته معي هو احمد محمد قاسم برامج كوري سو نصيب انا نمبر كاف سواد كجرت على قوتين دون انا نمبر مسك نو سارن انا نمبر لو الى تدوا نمبر نصيب كاغا نمبر تدوا نمبر تدوا حاشك نحمر يقال كعين كيلومتر اس كجرا معناه عمر يقال كعين كيلومتر اس كجرا تضبعت شن كيلو ما سنت قبل سمعت هلين عليكم رمضان مبارك مقعد سابر مش كاركت وعليكم السلام مقعي وعيس السلام أدوى أمور كاب برابش كان برابت أكبر سوى نصيب أنا بركة قبل ستوات كو جرت لك ويدين دوانا نمبر مسكين نو سعر أنا نمبر لو إلا يتدوى نمبر كل حد كم غيع نمبر لو نمبر لو ما عاشك تعال نبي قلوا عاد يمقع عيس انت أقوب بدن لقوح سقران كريم نعم محمد نعم محمد عليه الصلاة والسلام ما سنت قبل سمعت هلين جواب تحدى السلام عليكم رمضان مبارك معك عسى برامج كاركتي وعليكم السلام ورحمة الله وبركاته وصلنا هنا ستان تي في برامج سؤالان وهذا وحيسة مركمان تنسيب وشو إنك خايف قاتنا ديارة وإن شاء الله
أنعام العمرة المدسر المزمن ما سنت قبل سماد هلا نجاوب تحدا. السلام عليكم ورحمة الله وبركاته مقعد برامج كاركتك. عليكم السلام ورحمة الله وبركاته معي وأحمد مع محمد. أحمد برامج كوري سان سيب أنا بركة قبل 6 ساعات كوجرت على قيدين ده أنا برد مسكين وصارن أنا برلاو إلا تتابع أنا بركة نسيب كا. نمبر شنا قبصد عاشك عشان تصوردات اوغ سوردك القران الكريم عشان تصوردات القران الكريم اوغ سوردك كور سوردك تاه اقرا يو اقرا يا عشان تصوردات او وريسن مدثر واي اي اقرا اي يو واتقوا يوما ترجعون يا اليوم أكملت لكم دينكم. سألت لي وصف. هذا هو ما سنت سؤال شخص نصيف كاجها. بس ما ذا هل الجواب صح هذا. هذا ما سنت. كن رمضان بارك ما قعد سبرم شكرك. بسم الله الرحمن الرحيم أنا مم جاهر مهما سنت. رامش كيف يعني؟ رامش كوري سان نصيف أنا بركة قبض سؤال شو جت على قدين دهنا أنا برمس كنا سارن. لبا إلا يتدوا أنا بركة لحد كم قيام. شن. عاجك تعشان تصور ذات يوسف صور دكتور قرآن كريم. البغل العام يقرا يمزمل يمدسر ما سنت قبل سماد هلا الجبسة عليكم رمضان بارك مقعد سبرامج كار برنامج برنامج في عنا بارك نمبر هذا نسيب كوا الله يلا تدابا نمبر كن نسيب كوا نمبر لوا نمبر لوا نبي قلبات مقعد سنت قبل القرآن كله واحد نبي نوح هذا ما سنت قبل سماد هلا الجواب صح. السلام عليكم رمضان بارك مقعد عقب برنامج كاركتك. عليكم السلام معي عبد الرحمن محمود عثمان برنامج كادي هذا أبو فرح سنة. برنامج كوري سنة سيب أنا بركة قبل 6 ساعات كوجرت على قيدين ده أنا برد مسكين وصار والله إلا يتدوى أنا بركة لحد كم غير. نمر تدوى قبل 6 ساعات. قال كعي يا حمر أنت كيلومتر سكوجرة. 6 كيلومتر سكوجرة بقولي قال كعيه. حمر لا بقول لك كلمه الاسبوع هذا ما سنت قبل سماد هلا الجواب صح. السلام عليكم رمضان مبارك ما قاعد يسافر برنامج كارك والله ما قاعد عبد الحي عبد الله علي برنامج كعو اركا برنامج هذا في عالم برنامج كور سنه سيب انا بركه قبل 6 ساعات كنت جرت على ودين انا نمبر مسك الناس انا نمبر 2 الى 7 نمبر كان سيب كاغا نمبر 5 شنت صورات اي صور دكت القران الكريم شنت صور القران صور دكت العلق القلم مدسر مثمل الفاتحة. هذا هو ذلك خبرات الجواب تكتب حيوان مسحة وحاول إليها أول مرة توقيت لك الشحياء ماركت وبرامج كتاب كل الناس. هذا هو ذلك مدام خبرات هؤلاء الجواب تسحة سؤال شنو نمبر كشنات وهيت شيك شن صورة ذات أو صورة دكتوران كريم كوا العلق القلم المثمل يا المدسر يولي بصورة فاتحة وحاول إليها أول مرة توقيت لك الشيء حياة ماركت وبرامج كتاب كل الناس الحمد لله كلنا. السلام عليكم رمضان مبارك مقعد سبب برامج كاركتي وعليكم السلام ورحمة برامج كان ما شاء الله هذا وفرح سنة هناك قيبة هذا برامج كوري سنة سيب أنا بركة قبل 6 ساعات شكو جرت لك ودين دوان أنا برد نسكي نصارا أنا نمبر لبا إلا يتدوى أنا بركة شنادي لحيات كم غيهين أوكي وحام كنا سيب سنة يا نمبر تدوى نمبر تدوى نحمر يقال كعي انت كيلومتر سكو جرا حمر إلا قال كعي سوما حمر يقال كعي تدوى بغل تمية تدوى كيلومتر أمي سجرام تضرب بقل 800 كيلو متر. ما سنت قبل سماد هلا الجواب صح هذا. السلام عليكم رمضان مبارك مقعد سبرم تقارك.
وعليكم السلام مرحبا وانا نجيب عمر يحيى برامج كورسان نصيب انا بركه قبل ستات كنت تكوي دين النمبر مسك نو ساره وانا نمبر لبا الا يتدوى انا بركه شنادي لحد كم غير نمبر سدحات برامج كم نمبر سدحات برامج معك وعد عايش كتاب برعاء الا حمر انت كيلومتر اسكو جرا مقاله برعاء الا حمر مو و 70 كيلومتر هذا ما صدق بالصمد هلا نجبته السلام عليكم رمضان مبارك ما قاعد اكتب برامجك وارك والله ما قاعد اقوى عبد القادر احمد شقو وحنا كلنا هاي دقمي الشبيسة برامج كان هذا من قفر حسنة هاي لون بين اسكت ده انا كقاب قال لكن نسيب حاول يشتمت وانا انت داورس برامجك معك وقول يا بكم هو قصر بنا وحو مد مركا اللي بدي باور هذا ولحسا حوينا وودو وواحد ليل انا لهين كو مركا دا اقلي جيجي بريكا كاشدا وا كن اوغو هري ان اد اوغو قسلا وانا اد ما اسل هذا بدا برسيب او لا تادغا وا نسيب كي تجاونا يا لكن انا كصور مقلا اد ان جعلاي وانا كان بلينا استان يا حياه ما كدو انا برامج شكا سدا اد لا سعدت با نسيب او نمبر حتى نسيب كمسك نو سارن وا نمبر لبو الا يتدو نمبر كشنادي لحد كم غيهين وا لان بلاو نبي غلبات مغيص انت اوغو بدن لوغو خس قران كريم sare markaa lagu aaday labaad magciisa inta badan lagu xuso quraan kariim waan nabi ibraahim oo taawad halka ka qaata jawaabta ku tixiyo ama saxa waa nabi ilaah ibraahim magaca nabiga labaad ee quraanka inta badan lagu xuso waxaan leeyahay walmarinta dalka shahaad markaad ibraahim kitab galnays oo taawad yaal madame ka qaata oo leeyahay jawaabta saxda waxa leeyahay walmarinta dalka shahaad markaad ibraahim kitab galnays aan bulayaan kulayna ugu dambeyn waa guuleysatay saari jiris waa iska daa hadow laakiin waa aad oo ku farxsanahay islii meey waa kasoo muuqanaysa laakiin farxad ii taabano dan barak magacaaga sabramjku aragtay wa alaykum assalaam wa rahmatullah magaci waa naciim muhammad ii maxamud bramsha ka wareysaa nasiib oo nambarka qofsaash ku jirta lagu weydiin doonaa nambaradaad miski no saaran waa nambar 3 nambar 4 iyo nambar 7 nambarka nasiibka nambar 3 iyo nambar 4 iyo nambar 7 نمبر 3 وحاشكتا برعاء iyo حمر انت كيلومتر اسكو جيران نمبر كم بدل كاري نمبر نمبر 3 دا قفسدان اوكي نمبر 3 دا قفسدين كو فيرنا اسغنا نمبر 3 حتى ادبيع هاتا نمبر 3 ان حمر iyo قال كعي انت كيلومتر اسكو جيران وحي اسكو جيران قال كعي حمراء 60 كيلو هذا هو مسنت انا عين بولس بدها لي السلام عليكم رمضان مبارك مقعي و فلسطين احمد رمضان مبارك برامج كورس انا سيب انا بركه قبل سؤال كنت جرت لو ودين دونا نمبر مسك نو صار وانا نمبر 3 4 و 7 نمبر كان سيبك نمبر 3 حمر الى برعا انت كيلومتر اسكو جيران وحا اسكو جيران او ملينا كل 164 هذا ما سنت قبل اوكي ان كسر برامجك هديت مقعد كتاب برامجك اركتت اكو دوه مقعي عبد الرحيم احمد علي عبد الرحيم برامجك كوريس وانا سيب انا بركه قبل 6 اش كجرت لو ودين دونا نمبر مسكينه ساره وانا نمبر 3 نمبر 4 يا نمبر 7 نمبر كم سكه نمبر 7 نمبر 7 حاشكتا قالك اي حمر انت كيلومتر اسكو جيران 700 كنت كيلومتر اسكو جيران 700 كنت كيلومتر اه هذا ولك قبل جوابتك بخي ومسح عن له المره قلت لك الشحيات مركز برامج كتاب قلنس oo taa daawdal ma daamka qabta oo la jawaab saxda waxa uu leeyahay wal marinta ugu talag shahaad market hambalyan kulayna aan assalamu alaykum ramadan mubarak magaca sa barnaamij ku aragtay wa alaykum assalam magaciisa xasan usmaan xasan oo ku dhawaa barnaamij kulayna salaam shaqo reesana sibo nambarka qabsatay su'aash ku jirtaa lagu weydiin doonaa nambarada miski no saaran waa nambarka 3 iyo nambarka 4 nambarka sibka nambar 4 nambar 4 waxa ku xusan macdanta quraan kariimka lagu sheegay qalin mar bir dahab mar bir dahab waata daawada halka qayb qaata jawaabta ku bixiyo masaxa waa 4 taas waa qalin mar dahab iyo bir waxaan leeyahay bal marinta ugu talagashay shahaad market oo barnaamij kitaab galnays waata daawada halka madam ka qayb qaata oo la jawaabta saxda su'aasha nambarka 4 oo head sheek inta macdan ee quraan kariimka lagu sheegay amar waa bir waa qalin iyo dahab waxaan leeyahay bal marinta ugu talagashay shahaad market waxaan ku guuleystay qasaalad sadood jeedamba hambalyan kulaynahay nasiibkaaga oo qaadan kartaa waxa xafilaha dhar farbadan ina dhaqan doonta aad u weyn aad u weyn bafka aad u weyn aad u weyn qaadan rusi qaad aan ku soo dhow barnaamijka hadiyad magacaaga barnaamijka aragtay ku dhaa magacayga nafiisan xamuud
وأنا أقول لك أن أنا كنت في برنامج كان هو هديت قبل سمانة وأنا كنت في أفميرينا إنتن وأنا كنت في برنامج كان هو هديت قبل سمانة وأنا كنت في برنامج كان هو هديت قبل سمانة وأنا برنامج كان هو هديت قبل سمانة وأنا كنت في برنامج كان هو هديت قبل سمانة وأنا كنت في برنامج كان هو هديت قبل سمانة وأنا كنت في برنامج كان جوابته حين قلنا سأكون سدح بقول يا فرتن كيلومتر برع يا حمر أنت سكجران. وعند كوسف ميرنا برامج كان يقرح بدنا هو هديت غبتي ثمانة سدا وعند ذكجت جيا السلام عليكم ورحمة الله وبركاته. رمضان